گوں شمے چاپاں دیم پہ اسٹیج ءَ پیداک انت راشد رہچار۔ السلام علیکم نشتگیں مردم۔ او دیوان سرجم کنگ بوتگ غلام حسین شوہاز نام ءَ۔ و اے ہم ہر کس زانت کہ ما اے مثال کہ گومازی ساری نہ دیستگ ات، ما بستری نندوکیں مردم اتیں، بلکہ اے راہ ءَ چہ گوستگ اتیں، بلے مرچی غلام حسین شوہاز ءِ مہر ءَ مارا دارتا، آئی نام ءَ مارا دارتا۔ انچو کہ اے سنگتاں اکریں بلائیں مراگشے سرجم کتا۔ خیر، شوہاز ءِ بارو ءَ ما ہچ گپ کت نہ کنیں کہ ما اکریں نہ۔ خیر، اے من گوشیں کہ من شوہاز ءِ بزاں کہ شعر اشکتگ اتاں، منا باز دوست بوتگ اتاں۔ او شوہاز ءِ یک شعرے انگا انچو منا یات کئیت کہ من ہر وھدے دل ءَ گوں بجیڑی دیما کئیت۔ شوہاز ءَ چو گوشتگ کہ چماں منی وابیں گلے، زردا منی لالے ہیال، زندے ابیدمانیں شپاں، دلگیر و من دلرنج نیاں، بندیگ وتی ماہیں گلے، دگہ کسی بندیگ نیاں۔ روچ گوستگاں زند ہم گوزی، جزماں کہ روچے ساہ منی، و روت پہ یکیں ملم سدی، وہدے تیاری بی گماں، زوراں من دستاں زمبلاں، دیم گریشگ و لاہی مقام، و پما وڑیں قبرے گوجاں، ڈیل ہم منی براہ و گشاد، بیتیں ہوار ہاکاں سڑی، گواراں ہمو دور موسمی، ساچان بند و ساوڑی، بلکیں منی قبر ءِ سرا پلی ردیتیں مہلبیں، بوا چو مسک و زاپراں، جما سمین ءِ کوپگاں، روت و کپی لالے منی، شہر ءِ حسیلیں دامنا، گیجی پدا ماہیں گلا، زند ءِ ابیتکیں ترانگاں۔ اے غلام حسین شوہاز شعر ہما روچی کہ جلبار توکا من ونتگ، تا روچ مرچی من یاد انت۔ او غلام حسین شوہاز ءِ مثال کہ آئی انچیں لفظ استعمال کتا کہ آئی زانتا اے زندگی انت۔ اے زندگی کدی تک کہ مردم ہمراہ انت۔ کجا بھی گرمی سرا، تناپیں جاگہے یا درچکی چیرا یا کہ بان بلڈنگ توکا، کجا بھی مرد مرد روی یل در رو۔ او ما شمے دیما چہ ناسرجمیں شعرے وانی وتی۔ او تئی زہیرانی ابیتکیں شپ کہ گورباما رسی، تئی زہیرانی ابیتکیں شپ کہ گورباما رسی، مارا مستاگی گمانی گام پہ گاما رسی۔ مژدواریں پہ ہمک موچکیں نہ بلانی کپوت۔ مژدواریں پہ ہمک موچکیں نہ بلانی کپوت، جزماں روچے کئیت ماں چیر گپتگیں داما کپی۔ من نزانت کہ وشیاناں رندا گون انت سکی یے۔ من نزانت کہ وشیاناں رندا گون انت سکی یے، شیرکنی نکے پدا روتیں من زہر تاما رسی۔ او سنگ و شاہیم کیاس و ششکیاس صد منیں جوہان تئی۔ سنگ و شاہیم کیاس و ششکیاس صد منیں جوہان تئی، مارا پنڈوکان چمکے دان ہم پہ شاما رسی۔ او تئی بلوٹی دل اگن تو نوداں ربالو کنے۔ تئی بلوٹی دل اگن تو نوداں ربالو کنے، کاگدے گواتانی دستا مارا تئی ناما رسی۔ چست بنچا دیدگاں یاتانی استین کوکریں۔ چست بنچا دیدگاں یاتانی استین کوکریں، درد کنانا ترانگانی ارس شلا ما رسی۔ آخری مقطع شعر سریں کہ ما کہ رہچاراں عذاباں لوٹ شوہازا تئی، ما کہ رہچاراں عذاباں لوٹ شوہازا تئی، وش نصیب واباں ما کلاں آہاں آراما رسی، مارا مستاگی گمانی گام پہ گاما رسی۔ منت وار۔ History maker Balochi.